خیر ہے، خوش ہیں؟ کݙاں شروع تھیندا پئے سخی دا میلہ؟ انتظار ہیں۔ السلام علیکم، میں امید کرنا کہ میرے سبھے سڄݨ خیر و عافیت دے نال ہوسن تے اللہ مولا تساں سارے دوستاں کوں سلامت رکھے۔ اڄ دی ویڈیو کرنا تاں شروع۔ اڄ دی ویڈیو اے ہے کہ میں دربار حضرت سخی سرور دے اتے کھڑا جا تے تہاکوں ݙسیساں کہ میلے دے بارے، حضرت سخی سرور دا میلہ کݙاں شروع تھیندا پئے تے کیا حال چال ہے۔ او تہاکوں اندروں دربار دے وچ وی گھن ڄلداں، بازار دے وچ وی، ندی دے وچ وی۔ دوستو، او لوکیں کنے وی پچھدے سے کہ ایں دفعہ جیڑھا عرس ہے، میلہ ہے، کݙاں شروع تھیندا پئے، کݙاں لڳسی، کیا حساب کتاب ہے۔ تساں سارے نال رہسو، سخی سرور میلے دی تہاکوں نیو اپڈیٹ ݙیندے پئے سے کہ میلہ کݙاں شروع تھیوݨے، کݙاں ختم تھیوݨے، اوندے مقصد ہے کیا سسٹم ہے، کیا طریقہ کار ہے۔ تساں ایں پوری ویڈیو کوں ݙیکھسو، سارے نال رہسو۔ اور ناظرین نال وی تہاکوں ڳالھ مہاڑ کرویندے سے، اتھوں والے لوکیں۔ السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ اڄ اساں چکر لیندے ودے سے پھٹے ریڑھے دے اتے۔ حاجی اختر عبرت، فہیم خان، چاچا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ رحیم یار خان دے سارے دوست ہن۔ حاجی اختر اپݨی گاݙی چھک آئے تے انہیں کوں چکر ودے لیندے سے گاݙی دے اتے۔ تے اڄ دربار سخی سرور دے مختلف جائیں دا وزٹ کرویندے سے تہاکوں۔ تے موسم وی اڄ زبردست ہے، جھڑ وی ہن، بادل وی ہن۔ تلے لہائی اندے سے تے ہݨ فائنلی دربار دے اتے پڄ ڳئے سے ماشاءاللہ۔ اے دربار the view ہے، تہاکوں ݙکھا لیواں۔ اے دربار ہے، ندی وچ کھڑے سے تھئے۔ ایکوں 40 پوڑی والا پیر وی آہدن، پیر لالیں والی سرکار وی آہدن، سخی سلطان وی آہدن، اور اندروں ڄل کے اڄ جمعرات وی ہے، رش وی ہے، تہاکوں سارے منظر ݙکھیندے سے۔ آؤ حاجی صاحب، welcome, welcome آہدے سے سئیں تہاکوں سخی دی دھرتی دے اتے۔ کمال مہربانی حضور، تہاکوں اساں جی آیاں کوں آہدوں، تساں اساں نال ہتھ بڑھائی کیتی ہے، ساکوں اپݨے علاقے دی سیر کرویندے پیو، سخی دی زیارت کرویندے پیو۔ لغاری صاحب، اے تہاݙی کمال مہربانی۔ سئیں نیاز مند سے، اڄ اساں ݙوہائیں جوان سخی دے پیریں کنے ڈھاندے پئے سے، اتنے تک نسے اٹھدے، جتنے تک ساکوں کوئی کنارے نہ لاوے۔ یار اساں کیا ہے؟ سخی دے ہݨ اساں ایویں سمجھ مرید ہی ہیسے، اوندے ہمسائے ہیسے، اوندے پیریں کنے پیوں، لیکن ساݙے چینل گرو نہیں پئے کریندے۔ اساں ایہا ڳالھ ہے، چنڳا کم کریندے پیوں۔ اڄ اے دوست زیارت واسطے لوگ زیادہ اندر رہ ویندن، ڈھیر تھوڑے۔ تے ہئی اس وی آکڑے جن شام دا رش زیادہ تھیسی، حالی تاں 12، 1 the time ہے، دیگر پیشی نا رش تاں زیادہ ہوندے۔ لوگ اندر رہ ویندن زیارت واسطے، ݙیہدے پیو گاݙیاں شاݙیاں کھڑیاں۔ ایں پاسے توں گھن ڄلدے سے سخی دا کھوہ، سخی دیاں ٻیریں، چلہ گاہ، ایݙے اوݙے دا ماحول ݙکھیندے سے، اتے چار یار ہن۔ تے ہݨ تہاکوں دربار والے پاسے نیندے سے اساں۔ دربار دیاں پوڑیاں ہن۔ ݙیہدے ہوسو جیلے میلہ یا عرس شروع تھیندے، اتھاں بالکل آوݨ ونڄݨ دی جاہ وی کائنی ہوندی، ہݨ بندہ وی کائنی۔ آ ونڄو حاجی صاحب، آ ونڄو۔ لغاری صاحب، سخی دی چلہ گاہ کیݙو ہے؟ اے ہے سئیں مقام شہادت دربار حضرت سخی سرور، چلہ گاہ عبادت۔ ایݙے نہیں تہاکوں ولا وزٹ کرویندے سے، پہلے زیارت کروں دربار دی۔ دوستو، اے بازار ہے، مین بازار دربار دی کندھ نال ہے، دربار دی کندھ ہے۔ اے فہیم ویڈیو بݨیندا ودے۔ کیا حال ہے جی؟ غفار خان؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ من ہے؟ اللہ انہیں دے بہتر کرے۔ آمین۔ اللہ ہر مسلمان دا خیر کرے۔ آمین۔ پردیس۔ جیو، سدا جیو۔ اللہ تہاکوں کامیاب کرے۔ آمین، آمین۔ اے دوستو، دربار ہے، زیارتی لوگ وی آئے پن، ماشاءاللہ بادل وی ہن۔ تے تہاکوں سارا وزٹ ݙکھیندے کرویندے سے۔ اے دوستو، کافی تعداد دے وچ لوگ اتھاں آندے پن اپݨیاں منتاں، زیارتاں، حاجتاں ݙیوݨ واسطے۔ اے چھوٹے ٻال ودن، اے حاجی ودے اپݨی ویڈیو بݨیندا۔ اے سارے دوست رحیم یار خان توں آئے ودن۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ کیا ناں ہے؟ قبول احمد صاحب۔ قبول احمد، خیریت ہے؟ ٹھیک ہو؟ سب ٹھیک۔ سخی سرور آ کے کیویں لڳدا پئے؟ بہت اچھا لڳدا پئے۔ ماشاءاللہ۔ ادا کیا حال ہے؟ کیا ناں ہے؟ مطلوب احمد صاحب۔ مطلوب احمد۔ اے ادا رحیم یار خان نہ صرف زیارت واسطے آئے ودن، سارے رشتہ دار ہن، سفر کر کے آئن تے انہیں کوں زیارت کرویندے سے ہݨ۔ تے ڄلو زیارت کریندے سے ہیں۔ السلام علیکم دوستو، اے ہن حضرت سخی سرور دیاں دیگاں، جیڑھے بغیر بھا دے پکدین اور ترائے دیگاں ہن۔ اے تہاکوں میں بیک کیمرے دے نال وی ݙکھا لینداں۔ میں ایں ٹائم سخی سرور دربار تے کھڑاں، زیارت کیتی میں، دل سکون ملدا پئے۔ اور اوں پاسوں پہاڑ ݙیکھو یا علی، اور اݙے وی تہاکوں میں ماحول ݙکھینداں۔ اے دوستو، یا علی پہاڑ ہے، یا علی مدد لکھیا پیا ہوسی۔ پچھلی ویڈیو دے وچ تہاکوں میں ݙکھا ڄلیاں۔ میں ایں ٹائم دربار دے اندر کھڑاں، چاہے تقریباً چنڳا بھلا سفر ہے، 3-4 کلومیٹر دا، تے میں زوم کر کے تہاکوں ݙکھیندا پیاں پہاڑ دے اتوں۔ اے دربار دے وچ ودے سے، اے سخی سرور دی ٻیر ہے۔ تے اے لوگ زیارتی آئے ودن اپݨا زیارت کرݨ واسطے۔ ہاں امتیاز خان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ ݙیسو حال۔ اے ادا خلیفہ ہے، ساݙا یار وی ہے، جیڑھے دوست آؤ اتھاں تہاݙے نال ضروری تعاون۔ ناراض تاں ہا، جیلے سخی دے خلیفے ناراض ہن، اساں بچدوں رلدوں ݙساں۔ یار میں، اچھا تیں میرے کنے حاجی پچھے، میں تاں کوئی ایہا چیز ݙسی ہے، میں کہ امتیاز اڄ جمعرات ہے، دربار دے اتے ہوسی۔ میں تاں ہوندا روز دربار تے ہوندا۔ میکوں سخی دی قسم ہے، میں اتھاں ہوندا سمجھی ودا میں بس۔ ہݨ اڄݨ ریکارڈنگ پتہ کریں، دل خوش تھی ویندا۔ میں ایویں آیوں پئے، اے میکوں اچانک ملے۔ ہاں، زیارت کیتی سے۔ حاجی پہلے پہلے تیرا پچھیس، میں کہدا او ہوندے پیا، جمعرات ہے، اڄ اتھائیں ہوسی۔ ٻیا ٹھیک ہی، خیر ہے، خوش ہی، فٹ ہی، امن ہے۔ اڄ اندروں کن میں ٻیٹھا، اتھاں ٹاؤں ٹاؤں تے، اُروں ڈیوٹی ختم تھی ڳئی۔ یار۔ بسم اللہ کر کے امداد کیتی ونڄے۔ بسم اللہ۔ اللہ دے ناں تے ماں مفاد دی امداد کیتی وݙی تری دی اندر ڈھیر گھن۔ اے دوستو، دربار کنے زیارت کر کے واپسی ویندے پئے سے، جیڑھا ندی دے وچ ڳلی لہندی ہے پوڑیاں، تے ایہے گھدی ویندے سے۔ جی دوستو، زیارت کر گھدی سے، زیارت کر کے ہݨ کریندے پئے سے واپسی والے پاسے سفر۔ تے تساں دوستاں کنے گزارش ہے کہ جنہیں دوست ساݙا یوٹیوب چینل اختر عبرت غفار بغلانی سبسکرائب کائنی کیتا، پلیز سبسکرائب کریسو تے ساکوں سپورٹ کریسو۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے تے ساکوں دعائیں یاد رکھیسو۔ جی ٹھیک ہو، خیریت ہے؟ ادھر ایک منٹ بول دیں، آپ کہاں سے آئے ہو؟ او انکل، انکل جی، انکل جی خاموش ہو، خیر ہے؟ کی حال چال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ کہاں سے آئے ہو؟ بھائی، ہم ادھر ہی سے آئے۔ خانیوال سے، ماشاءاللہ، پھر تو قریب کے ہو۔ ہاں، ہاں۔ اور آپ کہاں کے ہو؟ ہم ادھر کے رہائشی ہیں۔ زیارت کے لیے آئے ہو؟ ادھر کے رہائشی ہے۔ ہاں۔ اللہ بخش کو جانتے ہیں؟ نہیں، اللہ بخش کو نہیں جانتے، بہت ہیں اللہ بخش۔ اللہ کو جانتے ہیں بخش۔ اللہ کو تو ہر انسان جانتا ہے، ایک آپ تو نہیں جانتے، ہر انسان جانتا ہے اس کو۔ جانتا ہے، لیکن کچھ لوگ غفلت میں انسان پڑ جاتے ہیں۔ جو غفلت میں، اللہ ان کو بھی مزید ہمت توفیق دے۔ بالکل، بالکل۔ کیا حال ہے گودا؟ ٹھیک ہی، تکڑا ہی؟ خیر ہے، خوش ہی؟ کݙاں شروع تھیندا پئے سخی دا میلہ؟ انتظار ہے نا؟ بس مارچ ہی شروع تھی ویسی، تریجھے مہینے۔ ہاں، تریجھے مہینے مارچ اچ۔ ماہ رمضان دے مہینہ مکسی جو صحیح شروع تھیا ویسی۔ جی، آئی میں۔ ماشاءاللہ، ول ساݙے واسطے ٻہوں خوشی ہے۔ ایݙو ماہ رمضان دی خوشی، عید دی خوشی، ولا میلے دی خوشی، پچھے تاں خوشیاں۔